जबरदस्त माल अपने अड्डा दीजिए चिप्पा 20 यूरो के चपरगाम सुल्तान 204 रन खेल ली और उधर दिन मिनट से दिन बालो टारगेट 205 माझे 205 टारगेट ते लावले ओवर जारी दे 205 टारगेट ते मोर्शिद दे बावदर बॅट्समॅन दे आता वल्ला अहो बिलकुल मग सर्व असेल खबर आले डॅक्रो सेम शॉट चेरा जबरदस्त शॉट आता वल्ला दे बेटा चेरांस میں دشا چا دے میں چھرے اغا چپرغام سلطان ورسز ازین کلب پاگوڑا یہ وقت کے 7 رنز پاگوڑا ٹارگٹ چھرے 205 ٹارگٹ دے 20 اوورو کے بیٹسمین دے عطا اللہ 50 سٹرائک بندے حماد دے باولر چھ دے اغا مرشد او زبردست کیچ زبردست کیچ اور لاؤن وکٹ آؤٹ عطا اللہ غوری چیرن اچھی رنز مندی لاؤن وکٹ چھ دے 7 رن مند سوری 7 مندی لاؤن وکٹ آؤٹ چھ زین کلب پاگوڑا سلیدا 99 بیٹسمین چھ دے محسن غوری गेम वाली स्टाफ को लग दी पसे दादी डॉक्टर से लग का तशे ना करी जी आ बस सही दी उस वार तक सुधा का हुआ डॉक्टर से दे डॉक्टर रहीम साहब टिकटॉक स्टार Gracias.
तू स्कोर दे 17 दुआ उठ लो बॉलर जेदे मुइज शाह दे गोड़े दो और 17 रन आउट अब्दुल वहाब और मनी चिरे सऊदी अरब ने मैच गुरे दजी चिरे वाचा प्रोग्राम ने गुरे यार अहमनम
اسی پیسوں کا. بیٹسمین نوم سر بھائی جان ستاسو سنم دے زاہد نیو بیٹسمین نوم چیری دا زاہد دے باران بیا لاڑو افتخار بھائی زو اس بیٹسمین شے غلام حبیب دادی دادی مانا بیٹسمین جوڑ کر دے ستار اور چاغ آؤٹ شو درے اور برابر شو خیر سر نا درے مور جاری دے مرشد شاہ بولنگ کی 205 ٹارگیٹ تھے او دا چرے سلورم اوور جاری دے او دا نیخ پنیخ من گورنمنٹ ڈگری کالج چا پروگرام نہ لائے تا ستا حاضر یو محسن بیٹنگ تو ولاڑ دے Thank you.
خر بھائی ایسے نا جو اس ٹکٹ اگست تیرا روان سے گورے دا گپ شپ دے اخبل لال دا در غریبی کو غلام حبیب بھائی بس ٹولو دا سی 20-30 رنز کر دی او را لیٹ وا دا ٹیم ایفرٹ 30 بشارت کر دی تما خیال جو 20 اوے اس 20 ما دا سی بتا دا پتا سب ہا ٹیم ایفرٹ دے کنا دل تا مطلب ایوری ون از سپر سٹار یو نا آؤٹ یار ریویو والے ریویو بالکل کلیئر کٹ آؤٹ ہو ڈاکٹر صاحب سے خو بس فلم میں زیادتی کرا افتخار بھائی زوز بوڑھا ہم کر اس بدے بدے عمر کے اس کم کے بولنگ کی گی ڈاکٹر صاحب وہ دی عمر کے معنی بالنگ نہیں کی خوب بیٹنگ نہ زبردست بیٹنگ کرے ڈاکٹر صاحب ایون 20 پلس رنز نہیں کر دی کہ دو چھ کی ڈاکٹر صاحب کیا چھکا وا بیٹسمین عامر بہادر چھ مرشد
جنید چې دی هغه بالکل تاسو څخه خیمه خو او وایلد بال وایلد بال جنید چې دی بالکل دا ولاړ دی بالکل افتخار بھائی سا جواب بابو تو ما او منگا داگو پورا ہڑتال کو داگو مجھے ڈاکٹر صاحب کو بالنگ دو شاٹ سکور 24 درے وکٹ آؤٹ شو 24 رن سے دیے وقت زین کلب پاگوڑا ٹارگیٹ چاہیے 205 بیٹس مین نے محسن بنان اسٹرائک باندھتے عامر دے عامر لفٹی ڈاکٹر سے نشے کا لگو بڑے گران دے فخارا بالنگ کی موشن دے باؤلر اوور مکمل 24 پانچ اوور اس نے 24 رنز تین کھلاڑیاں اٹھ شوی دی وقت ایز کلب باؤلر ٹارگٹ چھ 205 دے دغا 21 زمانه ما سترایک داره میشه بعد از شو انٹرنیشنل میڈیا تے اور اسو کرو 21 کا سان نثار نہ کرنا بولا اقدی دی سڑیا دا دبل لے دا زمانہ من دی اوٹ شوی دے کنے یار باؤلر دے مویز علی شاہ پدے بند سنگل رہ گئے افتخار دا تو الوار آجی خوبیا پتہ نہیں لگی کنا تا او مدل دا گیم کر لے کنا دیس گیٹ آگر سے میں نے دبو سکا سکور 30 دا دغاو کنه یو سنگل جواب صاحب اللہ نن میچ دی زین کلب پاگوڑا ورسس چپرگان سلطان دودو پمینس کے دی چپرگرام سلطان چھ دے اگر 20 اوور کے 205 رنز کر دی دے وقت ڈیزائن کلب 30 رنز اشپگم اوور دے او دری وکٹ آؤٹ شو دی شاکر اللہ زین کلب پاگوڑا ورسز چپرگرام سلطان بیٹسمین دے محسن باؤلر دے مویز علی شاہ دے پسیا ورشے دے ڈاکٹر سے پخپل راضی سکور
سکور 31 شپګم اور جاری دی دغه مویشا شپګم اور دی بال امیر لیفٹی آؤٹ مویز علی شاہ پینتیس پانچ سلور میں گٹ دگا منہاسا دے چپرگام سلطان طرف نہ اسکور چھ دے دگا کر لے دا بشارت علی شاہ آگے او مخ اسکور کر لے جنید علی شاہ مخ اسکور کر لے پینتیس پانچ چار آؤٹ چھ دے وکے وعلیکم السلام شیر خان سنگل شیر خان خبر ہے فرحان نیومین فرحان ڈاکٹر فرحان بار کے بعد ہوتے ہیں کہ پہاڑ کو کافی باہر نہیں ہو سکتا
Out, run out, run out. Mohsen, run out. That director Rahim ni filala asaneri khuna de darana utsha aa bya tournament shuru che sab Thank you.
रहीम फील करेंगे अंबार के पास पहुंचेंगे Score 45. دا نه هم اور دے 45 رنز دی او 5 کھلاڑیاں اوٹ شوی دی زین کلب پاگوڑا ڈاکٹر فرحان چے دے بیٹسمین دے ڈاکٹر رحیم باوزر دے سکور 46 بابو مخکی ورجہ مزدی بیٹسمین عمر بہادر چھ ڈاکٹر رحیم دے 46 رنز پنج آؤٹ شوی دے نہ ہم اور جاری دے اوور مکمل نہ اور مکمل چھ 46 رنز پنج آؤٹ دی واہ کے زین کلب پاگوڑا ٹارگٹ چھ 205 دے ہاں 66 کے 160 رنز راضی مخال 160 66 گیند دے 160 رنز پاتی دی بابو اویس آؤٹ ڈاکٹر فرحان آؤٹ 45 بنتیش پگم وکٹ دے وقت زین کلب پاگوڑا آؤٹ شو باؤلر بابو ویس بیٹسمین فرحان ڈاکٹر فرحان آؤٹ شو نیو بیٹسمین چھ انس
خالي لك شبا هتوان سكور هتوان دي وقت هتوان رنزي شپږ کلاډیان اوټ دی 59 رنز دی وخت کې ټارګټ دی 205 دا یو لسم اور دی اوټ په 59 باندې اوم وکټ Thank you.
سات رنزی او سات کلاڑی اوٹ شوی دی دا یو لسم اوور دی عمر دی بیٹسمین بابو ویس اوئے ابار اوروشلی 60 رنز دی ست کرالن اوٹ شوی دی تا خان تا پریغ وی کنه دا بالکل دغه خواه زه ستړی کړم اوټ کی گئے خان کو اور دو
وي سبا تصویران لے گا میں تصویران انجینئر سے بابا زبردست ہے نا تصویران لے گا میں سب یو منٹ تصویران کیمرے دے دس شپ کو جنید علی شاہ جبار شاہ اسکور تقریباً 162 رنز دی او 7 کھلاڑی 8 کھلاڑی آؤٹس دی وقت زین کلب ٹارگیٹ چھ 205 کیپر چھ زبیر دے ستاسٹھ رنز دی نہ کھلاڑی آؤٹ چھ لاسٹ مین دے Yeah.
talaga. Halay! Charles. Chabargam Sultan Chabargam Sultan